سورة العاديات۔ بسم الله الرحمن الرحيم۔ والعاديات ضبحا۔ فالموريات قدحا۔ فالمغيرات صبحا۔ فأثرن به نقعا۔ فوسطن به جمعا۔ إن الإنسان لربه لكنود۔ وإنه على ذلك لشهيد۔ وإنه لحب الخير لشديد۔ أفلا يعلم إذا بعثر ما في القبور وحصل ما في الصدور إن ربهم بهم يومئذ لخبير۔ سورہ عادیات مکہ ءَ نازل بوت و اے 11 آیات انت۔ سورہ عادیات ءِ ترجمہ۔ شروع کناں گوں خدائے ناما، ہما کہ بے اندازہ مہربان، زبریں رحم کنوکے۔ سوگند انت تچوکیں اسپانی ہیسک بوانا، پدا ڈوکے سرا سرمبا جنانا، آس کشوکانی، پدا غارت گری کنوکان سباہا، پدا چست کنوک انت آ وہدا دنزانا، پدا آ وہدا داخل بنت من فوجا۔ بے شک انسان وتی رب ءِ ناشکر انت و بے شک آ ایشی ءِ سرا گواہ انت۔ و بے شک آ بہ مال ءِ دوستیا زیات ادوناک انت۔ آیا گڈا نزانت وہدے کہ پاد کنگ بنت ہرچے کہ من قبران انت و ظاہر کنگ بنت ہرچے کہ من سینگان انت۔ بے شک آیانی رب بہ آیانی احوالان آ روچا البت خبرداروک۔